میگویم. با نام بخشنده مهربان خدای تعالی سر میکنم. محترم خلق تاجیک، در قرآن خدای تعالی گفته است که استعوذ بالله و من یقتل مؤمنا متعمدا فجزاؤه جهنم. کسی که یک آدمی مسلمان را میکشد، یک آدمی دیندار و آدمی مؤمن را ایماندار را میکشد، فجزاؤه جهنم، جزای اوست میگه خدای تعالی، جزای اوست دوزخ است، یعنی جهنم است و اون کسی که آدم مسلمان را میکشد در دوزخ میسوزد. برای همین که شما پیش از سلاح برداشتن نظر کنین که با اون کسی که کی رو کشتنی هستین، کی رو زدنی هستین، وای آدم مسلمان است، وای آدم دیندار است، یا که آدم به ایمان است. شما پیش از آدم کشتن، پیش از سلاح برداشتن الله اکبر بسیارتون میگوین، الله اکبر میگوین، الله اکبر. اگر این گپی، این معنای این گپ رو شما از صدق دلت میفهمیدی، از صدق دلت میدونستی، با مسلمان هیچ وقت سلاح نمیبرداشتی. برای همین پیش از اگر کسی که میدوند که الله تعالی بزرگ است، الله تعالی از صدق دلش میفهمد و میداند و اون کس با آدم مسلمان سلاح نمیبردارد. پیغمبر خدا گفتگی هستند که من رفع علینا السلاح فلیس منا. کسی که پیغمبر خدا میگوید کسی که سلاح با ما میبردارد اون کس از ما نیست میگویند. برای همین یعنی اون کسی که آدم مسلمان را، آدم دیندار را، آدم ایماندار را میکشد، جزایی یعنی اون کس مسلمان نمیشود، اون کس شهید نمیشود. این را باید که ما بدانیم، باید که شما بدانید، باید که ما بدانیم که اگر همدیگر را بکشیم ما از مسلمانان نیستیم. برای همین باز خدای تعالی در قرآن گفتگی هست که انما المؤمنون اخوه. در حقیقت مؤمن ها کسان آدمی که ایمان دارند، آنها کی هستند؟ آنها برادر هستند. برای همین از خدا باید که ما بترسیم. در روز محشر، در روز آخرت، در روز قیامت ما با شما در نزد خدا می ایستاییم. چی میتیم؟ جواب میتیم. باید در روز قیامت ما باید با روی ما بس زمین نافتد. ما در پیغمبرمون چی میگویم؟ با پیغمبرمون چی میگویم؟ ما همدیگر را کشتگی مسلمان ها هستیم، میگویم که باید که بترسیم. ما همدیگر را دشمن نیستیم، با همدیگر دشمن نیستیم. باید که کسانی که همه را جهاد میگن، الله اکبر میگن، اگر همه خیلی بزرگ باشن، همه خیلی اگر که قوت داری، همه خیلی شیر نر باشن با دشمنان اسلام، با دشمنان اسلام مبارزه کنن، با دشمنان دین مبارزه کنن. فراموش نکنین که ما قرغیزا مسلمان هستیم. بر روز قیامت و بر روز آخر محشر با همه پیغمبران، با کتاب ها ایمان آوردگیم. برای همین فراموش نکنین که ما برادر شما هستیم و شما برادر ما هستین. برای همین باز پیغمبر خدا گفته است که كل المسلم على المسلم حرام دمه و عرضه و ماله. یک خون
одами мусулмон ба дигар мусулмон дамуҳо хуни ӯ харом аст. Хунашро рехта наметавонӣ. Ин харом аст. Худои таоло инро харом кардаги аст. Ва ирдуҳу, номусу ӯ харом аст. Ва ба номусаш таҷаввуз кардан наметавонӣ. Инро худои таоло харом кардаги аст. Ва малуҳу ва мулки ӯ, моли ӯ ба дигар мусулмон харом аст. Бояд ки ба ӯ ту нараси. Инра бояд ки бидонед ки касе ки одами муъминро мекушад, вай ҷазои ӯ ҷаҳаннам аст. Битарсен, аз Худо битарсен, ҳамин кифоя мекунанд. Пусть будет мир во всем мире, дорогие мусульмане. Я вас всех призываю к исламу, к единству. Я вас всех призываю к тому, что мы все боялись Всевышнего Аллаха. Бойтесь Всевышнего Аллаха, и этого вам будет достаточно. Инна лиллахи ва инна илайхи раджиун. Бұл дүниеден өткөндөрдүн бардығыны Аллах Таала өз рахматына алган болсын. Ассаламу алейкум ва рахматуллахи ва баракатух.